منهنجو من حسرتن جو قبرستان آهي، جتي خوشين جا لاش الزامن جي تابوتن ۾ خاموشيء جي خنجر سان قتل ٿيل آواز ۽ طعنن جي مڏن ڪاتن سان زخمي ڏکن جو ڏاج کڻي ماڻهپو ستل آهي. هن وجود ۾ اجنبي ادائون آهن. سڪ جي سينور ۾ درد جو سيسر رهي ٿو. جتي عذابن جي ميلي ۾ هيڻي حياتيء جي ڪلهن تي سورن جو بار پيل آهي ۽ رڳن ۾ درد گهنڊن جيان وڄندا رهن ٿا.